چار جماعتی اتحاد ءَ ڈی سی آفس کوئٹہ ءِ دیما دھرنا ہلاس کتا۔ چریشی ءَ ٹریفک ءِ روانی ہم بحال بیتا۔ انو بوتگیں گچین کاری ءَ مبینہ دھاندلی ہلاپ ءَ be N P, P کے میپ، نیشنل پارٹی و ایس ڈی پی ءِ دھرنا 17 روچ ءَ برجا بیتا۔ بنشون ءِ ردا چار جماعتی اتحاد ءَ نوں 28 فروری ءَ بلوچستان اسمبلی ءِ ڈنا نندانک دیگ ءِ جار جتا۔ زانگ بہ بی، 28 فروری ءَ نوکیں اسمبلی ءِ اولی دیوان گورنر بلوچستان ءِ نیمگ ءَ چہ طلب کنگ بیتا۔ چار جماعتی اتحاد ءَ ڈی سی آفس کوئٹہ ءِ دیما دھرنا ہلاس کتا۔ چریشی ءَ ٹریفک ءِ روانی ہم بحال بیتا۔ انو بوتگیں گچین کاری ءَ مبینہ دھاندلی ہلاپ ءَ بی این پی، پی کے میپ، نیشنل پارٹی و ایس ڈی پی ءِ دھرنا 17 روچ ءَ برجا بیتا۔ بنشون ءِ ردا چار جماعتی اتحاد ءَ نوں 28 فروری ءَ بلوچستان اسمبلی ءِ ڈنا نندانک دیگ ءِ جار جتا۔ زانگ بہ بی، 28 فروری ءَ نوکیں اسمبلی ءِ اولی دیوان گورنر بلوچستان ءِ نیمگ ءَ چہ طلب کنگ بیتا۔